الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة، إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر، ولذكر الله أكبر، والله يعلم ما تصنعون. نماز را به حقیقت قضا بود، لیکن نماز را بہ حقیقت قضا بود لیکن، نماز صحبت ما را قضا نخواهد شد. نماز صحبت ما را قضا نخواهد شد. سورہ عنکبوت ءِ پنچمی رکوع ءَ چہ من یک آیتے قرآن مقدس ءِ شمئے خدمت ءَ پیش کو۔ قرآن، انچو کہ من بارہا شمئے خدمت ءَ عرض کتا، قرآن آب حیات۔ کسے کہ آب حیات ءَ را چہ یک گلاسے بوا، آ کدی نہ مری، ابدی زندگی رسی آئی۔ ہمے پیما اگر قرآن پاک مئے روح کہ استیں، قرآن پاک ءِ اگر آب حیات ءَ چہ وتا سیراب بکاں تو ابدی زندگی نصیب بیتیں مارا۔ زندگی ہمائیں کہ آ زندگی ءِ توکا راحت بہ بی، آرام بہ بی، سکون بہ بی۔ آ زندگی، زندگی ئے نہ کہ آ بہ تکلیف و مصیبتانی توکا بہ گوزی۔ قرآن راحت ابدی ءِ پیغام ایں۔ قرآن ابدی سکون ءِ پیغام ایں۔ قرآن سینہ آنی، دل ءِ روحانی بیماریانی شفا ءِ پیغام ایں۔ فرمائنی کہ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ مولا فرمائنی کہ ما نازل کتا قرآن ءَ را۔ قرآن چونیں کتابے، ما هو شفاء ورحمة للمؤمنين۔ مومن مردمانی واسطہ، اہل ایمان واسطہ قرآن کہ استیں نسخہ شفا ایں۔ تمامی روحانی بیماریانی علاج قرآن توکا ایں۔ پمشکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اے آیت توکا مولا حکم دئیگے، اتل ما اوحی الیک من الکتاب۔ فرمائنی کہ اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، تو قرآن مجید تلاوت بکن۔ سبحان اللہ۔ وتی محبوب رسول ءَ را اللہ حکم دئیگے، تلاوت بکن قرآن، اتل، تلاوت بکن۔ چیئے تلاوت بکن؟ ما اوحی، ہما آیتانی کہ وحی کنگ بیتگاں تئی سرا، نازل کنگ بیتگاں تئی سرا، من الکتاب، از قرآن پاک ءَ چی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را قرآن تلاوت کنگ ءِ حکم رسا کہ تو قرآن تلاوت بکن اور ہمے قرآن ذریعہ چہ وتی امتانا نصیحت بکن اور آیانا عذاب آخرتا چہ بترسین۔ دگہ جاگہ فرمائنتی، فذکر بالقرآن من یخاف وعید۔ فرمائنیتے، اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، تو نصیحت بکن قرآن ذریعہ چی، قرآن ذریعہ چی نصیحت بکن ہما مردمانا کہ آ خدائے عذاب و غصہ چی ترسنتی۔ ہما مردم کہ خدائے عذاب ءَ چہ ترسنت، خدائے ناراضی ءَ چہ ترسنت، ہمایانی دیما تو قرآن پیش بکن، آیانا نصیحت بکن۔ فرمائنیتے کہ بچار، ہرچی کہ مومنیں بندے محمد صلی اللہ علیہ وسلم، آ ضرور چہ قرآن ءَ چہ فائدہ حاصل کن۔ وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ اے نبی صلی اللہ علیہ وسلم، تو نصیحت بکا قرآن ذریعے چی، مردمانا ضرور نصیحت بکا۔ فإن الذکری تنفع للمؤمنین۔ فرمائیتے کہ قرآن گوما نصیحت بکا، پرچا کہ قرآن کہ استے، قرآن کہ استے مومنارا ضرور فائدہ دنتے، مومن چہ قرآن آ چی ضرور نصیحت گریتے۔ نصیحت آرا مومن ضرور قبول کنتے۔ وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ کافر اور منافق، کافر کئے، منافق کئے، اے وا بالکل ظاہریں الفاظ انت، انچو کہ روچ نیم روچا ہر کس زان کہ نیم روچ وقت روچ روشنے۔ لفظ کافر اور لفظ منافق ہمیں ڈولا ہر کسا را معلوم۔ قرآن پاک ءَ کافر اور منافق ءِ تشریح کتا۔ کافر ہمائیں کہ خدائے ذات ءِ، خدائے رسولانی، نبیانی، خدائے کتابانی، قیامت ءِ زبان ءِ گوما بھی انکار بکا اور دل ءِ گوما بھی انکار بکا۔ منافق ہمائیں کہ کجام یک مصلحتی وجہ، ترسی وجہ، لالچی وجہ، بدنامی وجہ، شرمندگی وجہ، زبان گوما خدا بھی منی، رسول بھی منی، قرآن بھی منی، آخرت بھی منی، فرشتیان بھی منی، آسمانی کتابان بھی منی، لیکن دل توکا درستانی انکار، یکے دل توکا یکے منگا تیار نہیں، درستانی انکار کا، اشی نام منافق۔ کافر اور منافق مردم، اے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گورا ظاہر ظہور نیاتکگاں قرآن گوشدارگ واسطہ۔ لہتی ءَ غرور ءَ نشتہ، تکبر ءُ غرور ءَ نشتہ کہ ما چشیں زنڈیں مردمے ءُ ما بریں پیغمبر دیوان ءَ بریں قرآن گوش بدار۔ ما مالداریں مردمے، ما پیسہ والے مردمے، ما سرداریں مردمے، ما مزن قوم راج والا مردمے، ما چتو کائیں محمد دیما نندیں قرآن گوش دار۔ اور لہتے وتی خباثت باطنی وجہ چی، خبیثی طبیعت خبیثی وجہ چی نہ اتکگ۔ ہاں، البتہ اشاں چیر کائی اگر موقع رستہ تو قرآنش گوش داشت۔ پمشکا اللہ تبارک و تعالی وتی نبی ءَ را حکم دا کہ شما نماز بوانے اور نماز توکا قرآن سکا بوانے تاکہ اے بدنصیب بشکننتی۔ تاریخ الخمیس توکا نبشتہ انت کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ را وقتی کہ قریشاں مجبور کو اور نماز وانگا چی اور قرآن وانگا چی حضرت ابوبکر را منع شو۔ نی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم خدمت حاضر بی اور اجازت لوٹتے، واجہ نی منا کہ قرآن وانگا نیلا، نماز وانگا نیلا، گڑا اے ملک نندگ قابل نہیں۔ منا اجازت بدے تاکہ ما مکہ چی در بیاں، حبشہ نیمگا برواں، ہجرت بکناں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت دات۔ کہ وقتی ادا قرآن وانگا ترا نیلا، نماز وانگا ترا نیلا، یقیناً گڑا تو شت کنے دگہ ملکی توکا۔ چنانچہ روانہ بی حبشہ نیمگا کہ حبشہ طرف دگہ مسلماناں بھی ہجرت کتا شتگتا۔ راہ یک مقامی سرا کہ رسد تو اودا یک کافری حضرت ابوبکر گوما ملاقات بی، آئی نام ات ربیعہ۔ آئی ءَ جست کو، ابوبکر ترا وتی بار بڈیاں، بسترا بڈیاں، کجا روگا ئے تو؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ منا منی قوم ءَ چہ ملک ءَ چہ کشتا، منا منی راج ءَ، منی قوم ءَ، منی مردم ءَ چہ ملک ءَ چہ منارا کشتا۔ وقتی کہ منا عبادت کنگا نیلاں، قرآن وانگا نیلاں، نماز وانگا نیلاں، اشی معنی ہمشی کہ آ منی ادا نندگا وش نہ۔ آیا منا کشتا چہ ملکا چی؟ نی ما ہنچیں ملکی ءَ رواں کہ اودا وتی خدائے عبادت کت بکناں، خدائے قرآن ءَ ونت بکناں، خدائے نماز ءَ ونت بکناں۔ ربیعہ اگرچہ کافرے ءَ، لیکن حضرت ابوبکر ءِ گوما مزنیں محبتے آئی ءَ راست۔ ہما ساعت ءَ گوشتی کہ تئی ڈولیں یک مبارکیں شخصے، تئی ڈولیں یک نیکیں انسانے، اے قابل نہیں کہ آئی ءَ را مردم ملکا چہ بگلی۔ سبحان اللہ، کافرے، لیکن شخصیت احترام کو۔ فرمائے، حضرت ابوبکر صدیق ءَ را گوشگا لگے کہ تئی اخلاق، تئی صلہ رحمی، جنوزام و چوریانی خیالداری کنگ، ہمینچو تو کتا بیتا کہ تئی ڈولیں مردماں را ما ملکا چی چتو کلیں کہ برو، برے واپس منی گوما۔ واپس منی گوما برے، تو منی پناہ ءِ توکا ئے، منی سر اگر رو گڑا ترا جست پر کناں، تاکہ منی زندگا یکے تئی نام نہ۔ تو برو اطمینان ءِ سرا وتی لوگا بندگی اور خدا ءِ عبادت بکن، قرآن ہم بوان، نماز ہم بوان۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ دی کہ وقتی کہ منی ذمہ زرتا، گڑا من پرچی مکہ ءِ شہر ءَ یلو بدیاں، بیت اللہ ءَ یلو بدیاں، رسول اللہ ءَ یلو بدیاں، پرچی برو واپس سر وتی لوگانی نماز وانگ ءَ لگے، قرآن تلاوت ءَ لگے۔ یک روچے گرماگ ءِ موسم ات، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وتی لوگا چہ ڈن، گرم ات، شپا تہجد نماز ءِ واسطہ وتی لوگا چہ دیمی نیمگا جاگہے اتک کہ گرم لوگا نماز وانگ نہ بی، ڈن ءَ سردی ءَ نندا نماز تہجد وانا، تو شپا ہمودا نماز ونت، ہمودا تہجد ونت، ہمودا قرآن ونت۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہر وھدی کہ نماز تہجد ءِ توکا قرآن تلاوت کتا بیتا، تو خدا ءِ ترسا چہ، خدا ءِ خوفا چہ نماز ءِ توکا گریتی۔ نماز ءِ توکا گریوگ نفلی نماز ءِ توکا جائز ہے۔ فرضی نماز توکا باید مردم بے اختیار مکاں وتارا، کموکے بداری وتارا، خالی ہر قدر چا پروانی، باقی زیادہ جزا فزا مکاں۔ البتہ نفلی نماز توکا اجازت۔ یکی تو حضرت ابوبکر صدیق نماز بہ بی، پدا نماز توکا قرآن وانگ بہ بی، اور پدا قرآن توکا آیتانی توکا خدائے خوف اور ترس مردم سرا بیت و مردم ارس برچاں۔ اے تمامی چیز کہ وقتی کہ درو یکیں جاگہ جمع بیتا تو اشی اثر دگرانی سرا بھی ظاہر، دگرانی سرا بھی ظاہر۔ چنانچہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ آواز اشکنگا چہ رند مشرکین مکہ ءِ جنی آدم، مشرکین مکہ ءِ معصومیں چک لوگا قرار گپت نبیتا، درو ڈنا در۔ قرآن گوشدارگا درو ڈنا در۔ قرآن ءَ اشانی دلانی تہا اثر کنگ شروع کو۔ یقیناً قرآن ءَ را خدایا مزنیں تاثیر دات۔ قرآن سنگ ءَ را ٹکر ٹکر کا، کپ کپ کا دور کا۔ دل و چی؟ مزنیں مزنیں گرو گنٹالیں کافراں دی کہ مئے چک و مئے توریگ، مئے جنین چو مبی مسلمان ببا۔ ترستا۔ ٹرک کنان ءَ شتا ربیعہ ءِ گورا۔ ہما ربیعہ کہ آئی ءَ ابو بکر صدیق ءَ را واپس آرتگا کہ کس تی نام ءَ نگری، برو وتی قرآن ءَ بوان۔ ربیعہ ءَ را گوشتے، اے ربیعہ، تو چونیں یک بلاہے مئے سرا آرتا مسلط کتا، اے وہ روگا ہے، تو چیا واپس آرتا؟ آنی لوگ دیما وتی گا نندگے، نماز وانگے اور مئے تمامیں جنیں آدم اور مئے چک و توریگ کہ ہستاں، درو قرآن گنوک و دیوانہ کتگا قرآن۔ چو مبی کہ اے درست مسلمان بہ بیاں۔ لہذا تو یک ضرور ایشی تدارک بکن، برو ابوبکر ءَ را منع بکن، بگو وتی لوگ ءَ چہ ڈن ءَ میا قرآن موان، لوگ توکا برو بوان۔ ربیعہ حضرت ابوبکر صدیق ءِ گورا ات اور گوشتی، اے ابوبکر، یا تو وتی لوگ توکا نماز و قرآن بوان، اگر نہ، گڑا من ہما عہد کہ گوں تو کتا، من وتی عہدا واپس زیروں۔ من ترا پناہ کہ داتا آرتا ادا، گڑا من وتی عہدا را، زبانا را واپس زیراں، تو منی پناہ توکا نئے، باندا اگر نقصانی تو بگندے تو وتی ذمہ دار وت۔ یا لوگ توکا قرآن بوان۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں، اے ربیعہ، تئی امانا را، تئی پناہا را من مرچی ترا واپس کناں۔ اور منا یک مستریں پناہے گونے کہ منی رب، منی اللہ پناہ۔ ما ہمائی پناہ سرا قائم آں۔ تو وتی پناہ، وتی امانا را واپس ببر، من بزاناں، قریش بزاناں۔ چنانچہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ برابر لوگ دیما تہجد کنگایا، برابر قرآن تلاوت کنگایا۔ قریش باز تنگ اتکن چرشیا چی۔ اور زمانہ ہجرت بھی قریب اتکگا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ گیشتر مسلمان درو شتگت مدینہ منورہ۔ لیکن ابتداء حبشہ، رندا درو مدینہ درو شتگت۔ ہما نزوریں مسلمان خالی پشکپتن کہ درد کشتگ۔ اور جناب رسول اللہ پشکپتگت اور ابوبکر صدیق پشکپتگت۔ ہمیں درمیان حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پیغمبر آتک حال تا کہ اشپی من تو بنا خدائے حکم رستا کہ ما مدینہ، مکہ یلو بدیاں مدینہ بو۔ حضرت ابوبکر صدیق جست کو، یا رسول اللہ، منی بارے اسی حکم خدایا؟ گوشی، تئی زیرگ ءُ برگ ءِ بھی حکم۔ تو عزیزان محترم، اشی قرآن، قرآن مرچی ما یلہ دات۔ مئے خواری، مئے بزگی، مئے تکلیف، مئے پریشانیانی بنیادی سبب ہمشی کہ ما قرآن ءَ را پشت دات۔ قرآن مئے سینے ءَ چہ درتکا، مئے لوگاں چہ درتکا، مئے میتگاں چہ درتکا، مئے زندگی ءَ چہ درتکا۔ قرآن ءِ راہ دگرے، مئے راہ دگرے۔ ہمشی سبب ءَ کہ مرچی ما شما چو خوار و بزگیں، انگا ہم مئے شمئے چم پچ نہ۔ سمجھداریں مردم ہمائیں کہ وقتی زانتی کہ منا چردا چہ نقصان رستا، گڑا آ پدا وتی راہ صحیح کنت۔ حدیث توکا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، ان المؤمن لا یلدغ فی جحر مرتین۔ ان المؤمن لا یلدغ فی جحر واحد مرتین۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فرمائنتے کہ مومن کہ استے یک سوراخی ءَ دوبر ڈنگ نہ وارت۔ اولی برا نزانتکاری ءَ چہ اگر اے سوراخ ءَ دست مان کو، پہ مارا آئی ءَ را ڈنگ جا، گڑا خبردار بی دگبری اے سوراخ توکا دست مان نہ کن کہ نہ مارے مان۔ اشی مطلب اشی کہ وقتے کہ یکبرے مومن ءَ را اے معلوم بی کہ قرآن ءِ یلہ دئیگا ما اے زوال ءِ توکا اتکگیں، گڑا پدا اے غلطی ءَ نہ کن، قرآن ءَ زیری دل ءِ پشتا گڑا داری اور قرآن ءِ راہ ءَ کدی ترک نہ داں۔ لیکن ما ڈنگ وران ءَ روگیں، لیکن مارا ہوش نہ انت۔ من نزانی کہ شہمات کجا چہ مارا لگتا۔ یک حدیثی توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، من صلی منکم من اللیل فلیجہر بقراءته۔ فرمائنی کہ ہر مردمے کہ شپا تہجد نماز وانی، آئی را باید کہ قرآن ءَ را سکا سکا بوانی نماز توکا۔ جہرن بوانی۔ جہرن وانگا یکی ترا لذت بھی کن، ترا شوق بھی زیادہ بھی، تئی واب کوچنڈگ بھی رو، اور تئی نماز توکا جان پیدا ہے۔ اور دگہ چی فائدہ چی فرمائنی، فإن الملائکۃ تصلی بصلاته وتسمع القراءة۔ پرچا کہ حضور فرمائنی کہ فرشتہ تئی قرآن گوش دارگا آسمان ءَ چیر کپنت۔ تو قرآن وانے آ ایر کپن گوش دارنت۔ اور ہرچی کہ ہستاں، اگر مسلمانی جن ہستاں نا، آ تئی قرآن توار اشکنا، آ ہم قائم تئی تئی گورا۔ ویستمعون القراءة، قرآن ءَ بشوق گوش دارنت۔ تو تئی نماز ہم تئی لذت و شوق پیدا بیتے اور آئی گوما گوما تو فرشتہ ہم فائدہ چست کنا چہ قرآن گوش دارگا چی تئی دا۔ عزیزان محترم، شما یہ واقعہ اشکتا کہ ہمیں نماز تہجد قرآن سکا وانگا چی یک رہزن و ڈاکو یارا توبہ نصیب بیت۔ فضیل ابن عیاض آئی نام۔ فضیل ابن عیاض اے ہنچیں یعنی زبردستیں رہزنی بیتا کہ سجے شہر مردم اشیا چہ خوف زدہ بیتگ۔ ایشی ءَ چیرکائی دزی نہ کتا، بلکہ ایشی ءَ ہر جاگہ کہ حملہ کنگی بیتا، اعلان داتگی کہ مرچی فلاں جاگہ ءَ من رواں حملہ کناں۔ اور ای شتا، ایشی ءَ حملہ کتا اور کس ءَ ایشی ءَ را ہچ کت نہ کتا، ای کامیاب بیتا، ترس اتگ ایشی ءَ۔ خداوند ذوالجلال ایشی ءَ را ہدایت نصیب کنگی۔ اے یک مزنیں پیسہ والے مردمی ہے۔ جنین چکا را خدا بزاں کجا دیستگی تھی عاشق۔ دیوانہ۔ ایشی ءَ پروگرام بس اور اعلان دا کہ فلاں روچی شپا ساعت 12 ءَ من اے جنکا را چہ لوگا چہ بڈا کناں براں۔ اعلان کہ بی درست بیچارگیں ایشی پت، ایشی رشتہ دار، ایشی عزیز، محلہ مردم درست خوف زدہ بیتا کہ دنیگا تک ایشی ہرچی گوشتا ہما ڈول کتی۔ ہما تاریخ رسے، ہما شپ رسے، نی ایشان ورگ لاپا رو، ای در خوف زدہ ءَ، ایشاں درستی گلی ملیاں وتی مردم اوشتارینتاں، پہرہ دار اوشتارینتاں، سلاہ اش داتاں کہ کجا نیمگ۔ حیات ولی اللہ بدل۔ زندگی بدلت۔ قرآن یکیں آیت ءَ ایشی زندگی تبدیل۔ عزیزان محترم، قرآن توکا یقیناً تاثیر است۔ قرآن ءَ قومانی زندگی تبدیل کتا، فردانی زندگی تبدیل کتا، افرادانی زندگی تبدیل کتا۔ قرآن توکا ای اثر است۔ عزیز محترم، تو پمشکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ نماز تہجد شما اگر وانتا، تو شمارا باید کہ اگر بیت کا و دگری واب اگر خراب بیت نہ کن تو تہجد توکا نماز جہرن بوانے۔ سکا۔ سکے وانگا شمے کونایگ رو۔ شپے نیمی تہ واب زور زور گپتا۔ سکے وانگا چی واب تی رو۔ سکے وانگا چی، ترند وانگا چی شوق تی زیادہ۔ لذت ترا قرآن تو وانگا نماز توکا کہتی۔ اور ہرچ مردمے کہ خدایا آئیا را توفیق داتا شپ پادائیگے، آ تی آواز اشکنتے پاد کے۔ فرمانیتی، اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ۔ اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، قرآن تلاوت بکن اور نماز را قائم بدار۔ قرآن تلاوت اور نماز قیام را وتی گوما قائم بدار، پرچا کہ نماز یک بہترین عبادتی۔